خاک ده سر امزو چمچقلا دختر تو شونه. چقدر زیت زندوق دره، بچه از مر زده. وی، شو کرده دختر از ما. بچه از خود خو دیدی؟ کریم اوره ده هر جای پیدا موشه. مهناز ما دست زندوق ندره. اگر این دفعه دست دختر تو ده بچه مه بخوره، چمای چقلای شی ره موچقلینم بلده تو. ده نظرم که همسایه نظر آورده. امروز خو جمعه بود، ده جیب تو قاشق ایشته دم که بوری سرخاگاه نان بخوری. تو باز چرا لب ده آشخانه آمده؟ تو قدر خود خو نخر، ما ده برو نان خورده آمدم. شما بگین چیز جیغ شور، چیز المتره را انداختین ده اینجی؟ بیدین ما ره، شما قدر خورده. ما اول گرفتم. ما مختیده کدم، بیدی. بیدی، او خاتو، بیدی. روی تو می‌زنم. بیدی. بیدی گفتم. گوگل سیریز. روز و شو چشمای ما استه سونی در دوکای مایی. ما بلای بور تو شونم جان، از سفر تو کی مایی، از سفر تو کی مایی، از سفر تو کی مایی. رسمنده ای چقس گیرویه، شیفته تارازی. ولی چکه گو کوک موگنم نی که مو رسمنده روز تا بیگار ده دستیه. ایجر کدیم نمشه، خدا خو چیز دیو زده ماره. ده دیست تو چیز خیله، چیز خیله اورده. بلکم چاشت قرمه کنی موره. هیچ خیل نوردم. رسمنده تمام چیز از دیست قیمتی سنگ گشته. صدقه خدا شونم، خدا پای ترخیده ره موزه ندیه. ما خو بلده خوردو ازو ده خانه استو نمدم، رقم استو وری نیم. امو مثل راسته که موگه هر جای که دیگه میرزا بیگه. تو ما هر جای بلده نظر برچی لک میگردی ده اونجا. خوب مونم تا شمنم. شوی بیچاره هم قرض قبل که در نه، دل شما که ما شمور بدیم. همی کیټک تا خاتونو شرم هم نموخوره. روز تا بیگار کلچک ده شیشته. باش برم سیل کنم چیز موگه، چیز کاره. او چیز حاله بله شما هر دو؟ همی دیگه همسایه شما چیز بگیه. باین یک لحظه پیش می کوک موک کنی، یک لحظه قصه کنی. او راستم موگی، از کلچک دو ناقص چیز حاصل نمشه. بیا بر چای بخوری. آبه فرزانه آقای جان کری تو هستی. اگه تو نباشی ده بله از مو آفتاب هیچ نمیه. خو ما یک دفعه خانه برم، کوخ گرفته میم. علی آبه یاسین توم کوخ گرفته بیا که یک لحظه بیشی. اره بخدا خوبه کری زوستو ده خانه رفته آرام بازی نه. موم باین که یک لحظه راحت بشیم تو نقل کنیم. صحیح دیگه. خاله گو باین دیگه، ما متلیم. خوبه. باشه، میار جمع کنم، چای از مو بیزو کم منده، شاونه بیلش نه، صبح میار خلاص نکنه اوره. هستی آقای، سلام علیکم. اره بایم، خوش آمدین. خوش باشه آقای جان. آقای جان خوبی؟ چطور آقای جان، خوبی؟ جان تو جوره، بخیری؟ ماشاءالله مام کوک خوردم. کوک مونی؟ اره کم کم کوک مونم دیگه. ای مو نامعلوم دختر خداداد که هسته نه، امروز خانه‌ش رفته‌دم، خانه‌ش از خشپش معلوم هیچ نمشد. زوستون شی خیلمپت خیلمپت ده برو رفتد گلبازی مکد. اره خاک ده بل ازو کنه. او ریسی آغو از چچلی خکته ده نامه. خانه‌ش بوره وال چای نمیره. چای هم بیره پیله ملیش تمام ناششته یه. یک چای چلتاغ ره میره که او او قل وری یخه. اول گو ما تو تشنا شدم، کاش که قد چای مایم بودک. حالا آبی فرزانه، دخترت کجایه؟ خیر امور توش کو. اقص چای کنه، ما بیخی تشنگی سورچی مونه میکشته. مفهمی؟ اقص دوغ از پریشانه بوده، گفتم امور بخورم پیش ازی که گنده شنه. هرچی نباشه از آبی محمد قرض خورده. الای دخترون مه د خانه نیه. دیگه مو چای خشک هم ندره. سه دانه پیله داشت دخترون ناشاد، خبر نمره مور د کدام گور خشته. و اوش هم د خاک. دیروز امو لگرمنده چای جوش از مو از دست زهره تا پرید بغل سولاخ شد، آلی مو دیگه چای جوش هم ندره. از دیروز تا بالی چای نکده، بیخی سردرد هستم. بد عادت درم، اگه چای نخورم قدر سردرد میشم. بازم الایگو بخشش باشد دیگه. دلش که نشد چای بدیه، بانه به چای جوش مونه. مرگ کنه چی گوشنه. الای آبی یاسین، تو بر بیرو. تو که چای مونی قدر خوب مزه میده، در نظرم دست از تو خوب نیماک دره. امو گینه مثل که موگه کیل بیشی راست بوگی. ما هم آلی زیاد خوش درم که برم چای کنم. مقصد د پیکنیک از مو گاز نمنده. آته یاسین هم تا بال رسن گرگ نمده. میگن بیخونده نل از مام خراب شده. خو خیر انگه، چای نکین. یک لحظه کوک کنی، روز بیگاه موشه. دیگه خبر ندرم بلده شو سخل پخته کنم. ما خو کم پاسانتر مورم از آبی محمد دوغ میرم، کمک قورتی مونم. د ای روزا قدر گرمی مسته، دیگه هم قورتی خوبه، کم مصرفه. سکیده یاسین جان توره؟ سکیده بره؟ مهناز زیده. چیکه زد توره؟ نکوی، نکو بره، بخوی، نکو، نکوی. خاک د سرم زو چمچخلا دختر تو شونه. چقدر دست زندوق دره، بچه از مر زده. وی، شو کرده دختر از ما. بچه از خود دیده؟ کری موری د هر جای پیدا میشه. مهناز ما دست زندوق ندره. اگر این دفعه دست دختر تو ده بچه مه بخوره، چمای چقلوش رو مچقلینم بلده تو. اوف، شما چقدر قلقل کدو خوش میه. بس دیگه، اینال تشنه میشین، کاش چای پیدا شنه. خانه از مو چای جوش سولاخ شده، خانه آبی یاسین گاز ندره. خانه آبی مهناز شو کرد، نه گاز دره، نه چای جوش دره، نه ای آو دره. بر بچیم تو خانه بر، خو از پشت مایم. بر. اولایگو امروز چند شنبه؟ امروز د نظرم که روز جمعه، از خاطر که آته یاسین روزای جمعه ده سنگرگ موره. چیز گفتی، امروز جمعه؟ د نظرم که همسایه نظر آورده. سلام خاله، اینی لازم شه. چیم خاله، مو سه خانه ای، بلده از مو بیرو نه. خاله دیگه نمنده. تو بر خو، ما غوریش پسانتر میرم. خداحافظ دیگه. خداحافظ، بخیر. بیدین ما را، شما قدر خورده. ما اول گرفتم. ما مستیده کنم، بیدی. بیدی، او خاتو، بیدی. روی تو می‌زنم. بیدی. بیدی گفتم. بیدی را. بیدی ما را. بیدی تو، اون دیگر از ما را. بکشنی تو انگه. بدش لاله. جور باشی، جور باشی تو جان. چی جیغ شور چیز متره او خاتو؟ آواز شما این ده کوچه دیگه مایه. امروز خو جمعه بود، ده جیب تو قاشق اشتادم که بر سرخاگاه نان بخوری. تو باز چرا لب ده خوشخوان آمده؟ تو قدر خود خو نخر. ما ده برو نان خورده آمدم. شما بگین چی جیغ شور چیز متره راه انداختین ده اینجی؟ هیچ گپ نیه لاله. اونو مهناز نخورده، یاسین یکم توشه دیده، اینال خاتون ده بلده از ما شملیک دمده. خاک ده سر تو شونه. بیشتر بلده یک دا برنج آولی ره ده سر خو بیخی بالگی داده. برنج کجا شد؟ این ما بی فرزانه برده. بری. خدایا، از دست ازی خاتون شریر نجات بدی آدم ره. ای در تو زار شنه، بلکم تناق مخری؟ وای خاک ده بله چونه. از دان زوستا گرفته، حال خود تو زار زقوم کده ریه. جه چونی ننگ شمو. ما ده حق شمو خو بیگدم، ده خانه آوردم که تایپای نشنه، اینی هم از خوبی از ما خاشکار. اره اره آقای، اینی هم از خوبی از تو که مو تر سر خوردن تو گیر کده. راست موگه، از یک غوری نصف خورده ازی زیاد نیکی؟ خو از ای گپا تیر بین، بین یک کار کنی. از خاطر که مو یک دانه مرتکه ده بین اولی دره، به احترام آته یاسین شاو روی اولی ر فرش منی. آبه مهناز تو دوغ بیرو، آبه یاسین تو نان تر کو بیرو، ما روغو قد نیش پیاز میروم، برینج رم سرخ منی، شاو تمام از مو یک جای میشی مخری. خو سی انگه، بر بله شاو تیاری بگیری. مقصد آقای سی کو تا شاو برینج خلاص نکنی، خو؟ خو سی، بیغم باش.